بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو my village life. اڄ تہاکوں اساں اپݨے باغ دے حوالے نال ݙسیندے پیوں کہ بٹور ایندا جیڑھا نا کافی حد تئیں ودھ ڳئے، جیندی وجہ توں اساں بندے لا ݙتے، بندے لا تے اساں جیڑھا ہے نا انہاں بٹور کٹویندے پیوں۔ تے اڄ ڄل تے تہاکوں ݙکھینوں بٹور کیں کٹیندے تے کیا حساب ہے۔ بٹور کٹواوݨ دا مقصد اے ہے، بٹور کٹواوݨ دا مقصد اے ہے کہ اے تساں تلے ݙیہدے پیو، بٹور کٹواوݨ دا مقصد اے ہے مطلب جو کیونکہ اے جیڑھا نا باغ کوں خراب کر ݙیندے، ایندی وجہ توں مکھیاں زیادہ تھی ویندین تے مکھا لڳ ویندے تے باغ خراب تھی ویندے، بیماریاں کافی لڳ ویندین۔ بٹور نہ کٹوو۔ ویسے تاں ٹائم the بٹور کٹوا گھنو تاں بہتر ہے۔ ساݙا جیڑھا نا بالکل امبلی جیڑھی ہے نا، اے تساں ݙیہدے پیو، ایں پوزیشن which امبلی آ ڳئی ہے تے جیڑھا نا بٹور ساݙا کٹیندا پئے۔ نقصان تاں تھیندا پئے، لیٹ تھی ڳیوں، کیونکہ اساں جیڑھا نا کنولے دیاں ڳاہیں تے کݨکی دیاں ڳاہیں تے رہ ڳیوں، جیندی وجہ توں ساکوں لیٹ کافی تھی ڳئے۔ اے تساں ݙیہدے پیو بٹور کٹا پئے۔ کٹواوݨ دا مقصد اے ہوندے کہ اوویں ویسے تاں پہلے جیڑھا ہے نا شروع شروع وچ بندہ جیویں ٻوٹ چیندے نا نال دے نال کٹیا ہووے، اوندے وچ بہتر ہے۔ جیڑھی امبلی چا آندے چھوٹی چھوٹی تاں نقصان تاں کافی تھیندے۔ تے کٹواوݨا لازمی پوندے کیونکہ اے ٻہوں سارے بیماریاں دا باعث بݨدے۔ اے بٹور ہے جیڑھا امب کوں خراب کریندے، ایندی وجہ توں بیماریاں لڳدن۔ اے چونا وی لازمی ہوندے کیونکہ انہاں وچ ساوا طوطا ملیندن، جیندی وجہ توں انہاں اے سٻی وغیرہ نہیں لڳدی۔ اڄ دی صفائی شروع تھی ڳئی ہے ساݙی، ڄل تہاکوں ݙکھیندے۔ اے کیا پئے؟ ہاں، تہاݙی ویڈیو بݨیندا پیا۔ اے بٹور دی کٹائی تھیندی پئی ہے۔ جوان ݙو لڳے پن ایکسپرٹ۔ اے کٹائی تھیندی پئی۔ اے بٹور جیڑھا نا پنج ڄݨے نہ کپو، مطلب پنج ٻئے ودھے کھڑے ہوندے، انہاں دی اتنی گروتھ ہوندی ہے ٻہوں زیادہ، کیونکہ بیماری دی جیڑھی ہے نا گروتھ زیادہ تھی ویندی ہے۔ اے امبلیاں تساں ݙیہدے وے ماشاءاللہ چئی آندے چھوٹی چھوٹی پوزیشن which, ہوا ٻہوں ہے جیندی وجہ توں نقصان تاں تھیندے۔ باقی جیڑھا رزق اللہ تعالیٰ ݙیندے او جیڑھا نا ملدے۔ اے ݙٹھا ہووے مکئی چھٹی ہاسے، تہاکوں پچھلے ولاگ وچ اساں ݙکھایا ہا۔ ماشاءاللہ مکئی the condition we ݙیکھو۔ پاݨی تے پہلا پاݨی کوں لڳ ڳیا۔ اے امب دی وجہ توں جیڑھا نا جتھاں گھاٹا امب آ ویندے اتھاں جیڑھا نا اے ویلی ہے، حالانکہ اساں مݨ ٻج چھٹ ݙتا انہاں وچ۔